جزاكم الله بأحسن الجزاء. الحمد لله الحمد لله الحمد لله لله حمده حمدا كثيرا كثيرا. هو الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، بسم الله الرحمن الرحيم، فيه آيات بينات مقام إبراهيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الله عليك يا رسول الله، يا محمد ملال تريانا أزهجرا أسمر بالأخ نبي عاشقاً هذا آلو جسن بڑا بيوٹ تمدر اجدبان اگر پام تیم آو گزی خیال نبی صلی اللہ علیہ وسلم اسمان زوغن پام تیم گزی فنہ پم پان وجو مگر در راہی حضرت محمد اللہ تعالی دین ونید وجود عمل کرنے توفیق اور اب گرنے سے محبت تو ہو باتا فقیر نثار احمد دلدار صاحب پان رویان جان رویان بس مرویان یار ترویان دوست رویان بس مرویان اکنبی یار ترویان دوست رویان بس مرویان اکنبی پان رویان جان رویان بس مرویان اکنبی گم چون روزی میں پیت عالمان گرز غلام پنہنی سجت میر اخ نبی جان را پان را میر بسمان اخ نبی یار ترویر دوست بس میں کیا کروں
مسولان والدوار يا مبارك بسمه اجنبي والدوار يا مبارك بسمه جاننا باننا بسمه هي عرضنا دوس بسم هي عرضنا دوس بسم عاشق ديري دال به نسمع جاي جابين أكنبي بعد رابين جان رابين بسم رابين يار ترابين بوس بسم أكنبي يار ترابين اللهم يا محبل الأحوال حمل حالنا إلى أحسن الحال بقي أبدل المقام بربردقار سون سمن كربنا برباساني نغنهن مغفرة برباساني سحال سبتلهم برباتن دستن ياري عيال بارن ياري أولاد بيمارن الشفاء نصوان دور متمن بيمارن الشفاء آمين وصلى على سيدنا أجمعين آمين يا رب العالمين معزز سامين بوسس پتمی جمع کرن بیان کہ قعبۃ اللہ فضیلت کے شب کشم ذات پاک حضرت اللہ جل جلالہ اس میں غسل ولا سے تو زگس پان سے سے پن پانوک اصلاح یہ دے کروں یا تنوں قران پاکن امس گے سے دیا سن پان سے سے تقوی اس امس تے بکار لگی ام سے تے حج بنی حج مبرور قبول حج ام گئی اللہ تعالیٰ کرن تہندس گھنس اجابت امن گھن رب واتنک سلامت امن تمنا تمن تہ واتن یت جماعت
چونکہ کینٛہہ گُزٲرِشات کَرے مےٚ پٔتمہِ جماعت نِسبت بیٚیہِ کینٛہہ گُزٲرِشات، تہٕ اللہ تعالیٰ ہَس منٛگو اِنشاء اللہ سانٮ۪ن دِلَن اَندَر کَرِ شوقو ذوق پٲدٕ، اے ربا یَس نہٕ استطاعت تَس کَر استطاعت پٲدٕ سُہ تہِ واتناوُن. حضور علیہ الصلوۃ والسلام فرمو أکِس حدیث مبارکَس اَندَر یُس زَن ترمذی شریٖفُک چھُ حدیث مبارک، فرمو من حج للہ فلم یرفث ولم یفسق رجع کیوم ولدته امه. سبحان اللہ. یہِ چھِ اَکھ رِوایت. بیٛاکھ رِوایت چھِ من نظر الی الکعبہ من نظر الی، بہٕ چھُس وَنان بہٕ ساتہِ کھۄتہٕ سیٚدِ سیوٚد الفاظَن پٮ۪ٹھ کیٛازِ وقت چھُنہٕ تیوٗتاہ آسان کینٛہہ، تَم ہیٚتۍ نہٕ زیوٗٹھ کینٛہہ تہٕ ژھوٚٹ ژھوٚٹٕے، تہٕ اَکھ حدیٖث مُبارک چھُ ہُہ الفاظ چھُس تِم. بیٚیِس حدیٖث مُبارکَس منٛز چھِ الفاظ ییٚمہِ آیہِ فرمو جِنابِ نبی اکرم من نظر الی الکعبہ، ییٚمۍ ترٛٲو نظر کَتھ کعبۃ اللہَس، خرج من الخطایا، رۄب کٔڑِس گۄناہو منٛز نٮ۪بر، رۄب کٔڑِس ٹاٹہِ محبوٗب کِتھ پٲٹھۍ کٔرِس گۄناہو منٛز نٮ۪بر، فرمووُکھ رجا کیٛاہ یومہِ ولدت ہوٗ اُم ہوٗ، ییٚلہِ یہِ واپَس یِیہِ، ییٚلہِ یُس یہِ رجا یَرجو چھُ اَمیُک مانا چھُ لوٹُن، واپَس یُن، واپَس. اِنسان چھُ زِندگی گُزاران، پنٛنہِ آیہِ گۄڈٕ گوٚو اَکھ سِٹیج آف بَچپَن، اَمہِ پَتہٕ گٔے شبٲبی جوٲنی، تَمہِ پَتہٕ گوٚو رۄب فرماوان یہِ کعبٕچ عظمت چھِ ییٚمہِ آیہِ یُس کعبَس نظر ترٛاوِ، گوٚو اَکھ حدیٖث. بیٚیِس رٮ۪وایتَس منٛز فرمووُکھ ییٚمہِ حج کوٚر دۄیو چیٖزو نِش بَچو، رَفَس کھوٚسوُکھ، اَتھ چھِ علمایہِ کِرام فرماوان فضوٗل کَتھو نِش کوٚرُن اجتناب، حرام کَتھو نِش کوٚرُن اجتناب، تَمہِ گُفتگوٗ تِمو کَتھو نِش کوٚرُن اجتناب یِم بیہوٗدٕ آسَن، یِم اِنسانَس تِم کَتھٕ آسَن یِم نہٕ شرعن جٲیِز آسَن، یِمو کَتھو نِش تھووُن پَنُن پان بَچٲوِتھ. حٲج صٲبَن احتیاط کوٚرُن، اجتناب کوٚرُن، پرہیز کوٚرُن. آ فرماوان بیٚیہِ بیٚیہِ کوٚرُن یہِ زِیارت بَس کَمہِ خٲطرٕ، رضایہِ ذاتِ پاکِ حضرتہِ، نِیت ٲسٕس دِلَس اَندَر خٲلِص یِژٕے بہٕ ہَسا کَرٕ حج بَس رضایہِ ذاتِ پاکِ حضرتہِ، تہٕ گوٚو اَکھ رِوایت. یَتھ رِوایتَس منٛز چھُ فرماوان ییٚمہِ کعبۃ اللہَس نظر، مگر بیٚیہِ چھِ زٕ الفاظ اَتھ منٛز تہِ، ایمان و تصدیٖقا، شرط چھُ یہِ گژھِ آسُن مومِن، یہِ گژھِ آسُن بیٚیہِ ثواب کہِ نِیت، ییٚمہِ کعبَس نظر یہِ گژھِ آسُن مومِن، مومِن چھو تۄہہِ پَیی پَتہٕ مومِن کُس چھُ، اَتھ چھَنہٕ مےٚ زیادٕ وضاحت کَرنٕچ ضروٗرت. اَکُے چیٖز ووٚن مےٚ اوترٕ کہِ مےٚ ووٚن پٔتمہِ جُمعہ ییٚلہِ حٲج صٲب تلبیا پَران کَتہِ، یہِ تھوٚو تۄہہِ پٔتمہِ جُمعہ یاد، یور چھِ دِوان آواز لبیک اللہم لبیک لا شریٖکا ان الحمد والنعمت لک والملک لک لا شریٖکا، اور چھُ دِوان پروردِگاری عالمین أمِس عالم واپَس لبیک وسعدیک، چون بہٕ چھُس حٲضِر اور چون یُن تہِ چھُ نیک بختی. مگر اَتھ منٛز تھوٚو تۄہہِ یاد فرماوان یہِ آلو چھُ گژھان تٔمِس ییٚمِس زٕ چیٖز آسَن خیال آسہِ، اَکھ تقوُک بیٚیہِ آسٮ۪س رِزقہِ حلحال، کیٛاہ آسٮ۪س رِزقہِ حلحال آسٮ۪س، بیٚیہِ یُس خرٕچ اوٚت لَگٮ۪س وَتہٕ خرٕچ ہٮ۪تھ یہِ گژھٮ۪س آسُن مِن الحلال، کَمہِ منٛز حلحال منٛز، تٔمِس چھُ اورٕ واپَس. حضوٗر علیہ الصلوۃ والسلام فرمو یُس یہِ کعبَس گَتھ کَرَن وول چھُ، لبیک پَرَن وول چھُ، نبی کاینات علی صلوات و سلام فرمو اگر اَتھ پونٛسَن منٛز اَکھ درہم یا اَکھ دینار اوس کَمہِ منٛز، حرام منٛز، اللہ تعالیٰ بَچٲے کَمہِ منٛز، تیٚلہِ نہ سا سَتَے چَکَر کینٛہہ راتھ دۄہ روزِن کعبۃ اللہَس طواف کَران کَران، رات دۄہ
روزن تیل یہ کعبس لا شريك لك لبيك جل روجن يرادو يا غاي تلبية بران بران جل روجن يرادو كابس جبين جت تزبي بران مگر نبي پاک علی سلام و فرمو امي شوڑ وابس آواز گسا لا لبيك ولا سعدي ساچو کونا لبيك مگر میں چون چونی لبيك برن قبول لا لبیک ولا سعدیک چون یونی اوس نیو ولا سعدیک نچ میں چون یون یوڑ نی ایک وقتی یہ سمجھی زن پنی جائے کیاز امیش ات سیتن اللہ تعالی بچین حرام گڈن چ ہے سو بس تیار گسن حلال کما یہ سو اتلی تی جا گساسن گو امی چھن تیلی و اگر اللہ تعالی بچین اللہ تعالی بچین وان چھ زی قسم حال حال اوس کعبس تراو نظر تو رب دیس اللہ تعالی بچین حرام اوس روز تن رات دو کعبس وچھان پھر کچھ نہیں ملے گا بسم اللہ رب العالمین فرماوا اگر یہ حال حال اوس اس تیلی ملیس اجر کت کمی اجر اس کعبۃ اللہ وچھن اچھا ذہن سارنی بہت ابتدان کریو گوڑے سب برابر مہربانی کریو صلی اللہ علیہ یا رسول اللہ نظر اکتنا و تمغاگ میاں کتن چیزن ترین چیزن تھالی تھالی وچن سو ان نظر الی بیت اللہ اگو چھوڑی کعبس وچن سو مت پرتن کی مت پرتن خالی چھو مس کعبس کو مدے گنڈت یہ چھس خدا لکھن کت من پی فرمو النظر الى مصحف قرآن استھلی تھلی وچھن چھو کت مقدس کتاب قرآن پاک ہے صبح یمس نہ وتھان تہ آس توتہ گژھ صبح قرآن بوت قرآن چ زیارت چھ فہو عبادہ ات چھ لکھن رب کت مز کس گئی فرموكم والنظر الى والديه رحم چیزا گو مال سماج رویس وچنی یوت عبادت مول موجائز بھی شفقت سان تو یوڑا اولاد النظر مدائی گنڈی سرویس اس مول رو اس موج رو مرتب کیا چھو دیت مزاق پاکی حضرتی ترین چیزن وچھن چھو آگو بے گو مصحف قرآن پاک ترین گوئی من ترین چیزن وچھن چھو عبادت الگرد بوسوس بیان کرن فرماون جناب رسول کریم فرماون یلی حیثب نظر چھو رجا رجع یرجعو چھو پانے واپس چھو یہ والی چھو شیطور کیا کرن کعبس نبان چھو زائری چھو کہ شیطور شیطن ورین یہ جا گونا چھو گمیت مگر اس شرط چھو ایماندار اولا ولا سرزمین کعبہ
وانا اجد مقدس زمينس وانا اجد مقدس شارس وانا اجمع بني قرش عظمت زهاوين عيماني بندو تصور كرسا مسلمانا يتو قصر مجد مذكرا قلبي سكون كاجوي ميلان يلتو كران الى جهة القعبة الشريفة حاكا بس كنت اسم توجا ويسبروت كني آش يا شوك مسلمان مسجد مسجد بهت يا نبركة إلي نماز لاقي إمام سورة إلى جهة الكعبة تيش بجوز متوجه كوكون يسوي الكعبة نشيا تمي شو سوري توجه أسر كوكون جزنا أمي بجوز نبرم فكر توش هذا نماز بدن تايس بني زين اسمه نماز بريت كوت تايس هم يشوف بعدي بجوز آمدي من دهان كوت میکرد تمیز کیا شکار اوائی فرمو جناب نبی برک صلی اللہ علیہ وسلم حضرت عبید بن عمر رضی اللہ عنہما بیان فرماون دبان فرمو جناب رسول اکرم من غاب بغاز البیت یمن سالت کا بستواف کر یمن سالت حت کام استواب گر اما کجس کانس فرماون اسبوبن اکس هفتاس کجس کانس فعشاهو مگر پت کرن احتیاط اجتناب باقی برویو نش حت اسرد کام استواب کانا کعیت کی رقبا تواف کرن مبارك أجي فرمو جنابي نبي باق علی سلام و سلام قائد الرقبا زنها قرن اک غلام آزاد زن قرن اتقاب استواف کرن وون حبت اسپنن پان بچون برایونش احتساب سان اترو تواف کرن زن قرن احمد فرماوان سمیتو ہو یا گونو فرمو جناب نبی پاک صلی اللہ تعالی علیہ یہ روی بچتا تھوتا جیسے سے جوڑ دینے کچھ کلمہ زہری اس گوڑنیت کے ابتدان بیان اکی سب تس کعبی شریف اس تواب کر ام پت فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر ایمان تک تصدیق سان ام اس حسا چور پر وردگار عالم اللہ کا نام یا مالت اخ غلام آزاد کرنو سواب ان پر فرمو جناب رسول اکرم فرماوان یوہی تواب کرن وول یوہی کابس گت کرن وول امیس فرمو جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم لا یدعو بغم ولا یرفع قرآن یعنی تواب کرن وول پنن قدم چھتنان ان چھویس قدم آسان تلنائی آن قدم آسان تلنائی بیا آسان قدم تراؤنائی فرمو نبی باگ علی سلام و سلام اکس اکس قدم اسوس اکس اکس گناس خدای مغفرت کرا اکس اکس گناس وکتب لہو بیہا حسنا اکس کرن اکس اکس گناس مغفرت بیچوس اکھکنی کی نام یا مانس یمیت کابس تواب کرن کرن قدم چھو تیچے کابچ یوسوین کابس تواب کری فرمو نبی پاک علی سلام و سلام ونیاو یہ تواب کری تلدیق و ایمان سان اور یلی واپس آو فرمو یلی حج مبرورا بنیوس یمیس قبول کری ذات پاکی رجع کا یوم ولدته امه یلی واپس ہوئی وان امیش چھو پروردگار واتنا وان شیٹو رائس رجع کا یوم ظاہری عمر بنیسن وہوریش ظاہری ما بنیس امیش چھو سفید موئی امیش گیس اتی کرون موئی نا تیج صاحب دینا بلکہ بہتنی بوز خوش خبری کیا جناب رسول اکرم گتی
جلال کا بس لبيك گس گت جلال کا مگر فرمو نبی پاک علی سلام و سلام اسی ایمان تو تصدیق سن کعبس تواف کرن ولاش اسی رزق غلال سجاش یعنی کعبس شد تواف کرن آتوس اجابت کرن ذات پاک فرمان ایوانی واپسی شیطن ورین ایم بنا غشز گمیت سر جان ورین بھالیک بلو گید پت ایم امیز بنا آسان گمیت آسان خطا صحو ظاہرن چھن پھیرن واپس کے مگر بہتنن کو چھو امیس واتنا من ذات پاکی آراب چوز برما آون ول ول ونین بچانیس ات بجرت بے شبابی اد بہار ظاہری لکے باطنی بہار نیر رجا کا یومن ولدد امگو زن چو آسر ماج امی ساد تھن پیوم زن چو آسر ایشو امیس بشارت اگر ام پتھو امیس نو زندگی چھنا ایشو اخر موقع دیون ذات زل جلالی حضرتی سعادت مدن خوش قسمتن امن عطا کر ذات پاکی حضرت پروردگار کرن یت جماعت اسلام یہ عظمت کات تو رب العالمین فرماون اچھو آیات بینا اس میں آئے مبارک ذکر لفظ تلاوت اچھی آیات بینا رب العالمین ایم آیات بینا کیا اچھی سرزمین عرب آیات بینات اچھ واریا آیات بینات قرآن پاکن پر گوڑنیت ذکر فیہ آیات بینات مقام ابراہیم مقام ابراہیم چھو آیت اللہ کیا چھو خدا سن ات کم چیزن وطن وات مرتبست مقام اکچی چھو مقام ابراہیم زن فرمو جناب رسول اکرم فرمو کچھن دنیا بھی کئن یہ چھے جنت ہی کئن جنت کیوں یاکوت و مزشیم زی یاکوت گئی آخ نسبت ان دیم نسبت گئی یہ پانون پان دیائیس کرمت کمی بابت للہ ید بابت یہ پانون وقت دیائیس کرمت کمی بابت للہ ید بابت یم سند وطن اس کانی بابت یم سند کیون اس کانی بابت سیگو حضرت سید راہ ابراہیم آت کانی گئی نسبت کے مسج حضرت ابراہیم علی نبینا علی صلات و سلامی دل قدمی نازن سج قدمی مبارکن سج گئی نسبت و مشرب العالمین سند عظیم بندی کیا چھو مقامی ابراہیم اسیم حج گمی جاسن یا یم گسان سوشل میڈی کی حوال تو اسات تھی ان کے ہر کس معلوم اچ قدمی مبارک ات کہنی سنی می چس نا کیا اس گین چسن سخت ہے نا مگر یہ نسبت چ گسان گمی سج خدا سنن یہ نسبت چ گسان خدا سنن دا جن سج ایمان چھو پانوی سخت یعنی جس طبیعت ناس مزاج آس اگر سو ازامات ناو نس قابل آس ایمان چھو رب العالمین سن ازن سن ات ازاس پروردگار ازاسی فیزاس مستم دیل کرا چھنا نارس نمرو ناری نمرو دس غلزا کہنی پیار چونکہ ایمان اس پا بھی رہانا ایمان اس تو پائی مبارک لگت ہو چھو راگستانی علاق اچھا گرمی آسان
يوس أت كاني بتر روجيت كعبة الله تامير. أعرف يي غرمي باي مبارك رسالة مي هكذا نتيلي كام كير. تكا كاني بيني مومج شكله بس. كات شكله ما. بصورة شكل شكين. مگر سبز كيا. موم كهني خدرا. ابراهيم على نبينا عليه الصلاه والسلام سے نکادر از حکم ذات پاک ہم کی تعریف چھو کرن قران پاک اس ذات پاک دبنا جاسا چھایا تھی بینات گڈنش کرن ذکر مقام ابراہیم مقام ابراہیم اس کیا چون کرن دفن واتخذو من مقام ابراہیم مصلى يا شو يادگار اچ نسبت ابراهيم علی سلام دو سلام اس ابن ازو جاي نماز اجن پڑھ جو قران پاک ان کو ابن ازو جاي نماز نماز کری وتن ادا پت کر ہم حکم جناب رسول اللہ کرم مو پر تحسین تعظیم خاطر زنا کس نماز تو اپ کر پت شکران خاطر زرا کس نماز اس حکم د ذات پاک حضرت انگون اس بچ سیدنا ابراہیم علی نبی نا علیہ الصلوۃ والسلام اس مقصد استوبا بروبا مت و یم ساد انس مقام ابراہیم زیارت چو کران و اس رب العالمین کیا فرماون تبن در اصل چو مقام ابراہیم حجر اسما یم چن دنیا وی کنی یم چی کم کنی فرمو جناب رسول اکرم فرمو ان رکن والمقام آگے حجر اسود بیگو مقامی ابراہیم یاقوت تانی من یاقوت الجنہ امچ جنت کیو یاقوت او مز تمس اللہ نورہما ربن فی منہ نور تمت پوشید لو لم یتمس نورہما اگر نہ یمن نور پوشید آسی تل کیا لعدا ما بین المشرق والمغرب ام کی نور سے پرازل مشرق و مغرب کم سے مو کنیو دیوس آگو مقام ابراہیم بے گئی حجر اسود و چکتا حجر اسود از بوس دیوان چھنا زیارتی کرن بوس دیوان دور اشار ہوا تو یہ حجر اسود گوڑنش کا تھی کہ یہ اسود ہی اسود کیا گو اسود گو کرہن یاسا اسودی دبان یاسنا اسود تیل کیا اس یاس ابید کیا اس ابید گو سفید اسود گو فرمو جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام حدیث مبارک کو گراوی ابن عباس رضی اللہ تعالی عنہما بیان فرماون فرمو جناب نبی کائنات علیہ الصلوۃ والسلام فی الغجر ات از حجر اسود اس متعلق فرمو نبی پاک علیہ السلام فرمو نزل الحجر الاسود من الجنت یا سچ جنت مز آمد کئی کئی مز وهو أشد بياضا من اللبن يا أسد كوت زاد السفير داد كوتس واس حجر اسود اس داد كوت زاد سفير تلك از يا رسول الله صلى الله عليه وسلم مي ون ونت بكرا گزاري شي ورچ صف اند گوڑ وچ تے اندستا يا پر کرتا مہربانی کری سب برا صلى عليك يا رسول الله فرمون فسودته خطايا من بني آدم
فرماواني گندي سپسيا گندي سپس كريمين كمس سانيو خطاوس آدم سنجو اول آدم هنجو كون هاوس خطاوس ايم سان بوسا دي گسان ايم سان اتات لگان موسي سپس ايت سپسيا چون عبرت خاطر یہ حدیث مبارک کو بیان جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا سا گئی کہیں چنا ونا کہاں کس آن جس دلس سے بنی امس اس کہیں کھوٹ تھی سکتا ہے نا کہیں نہیں کہ کہیں کھوٹ تھی انسان سے کلب گسان پر یا سا گئی کہیں یا تاکس چھوٹر موت یہ کیا جگہ سیاتا تھی محبوب صلی اللہ علیہ وسلم فرمو خطایا من بني آدم آدم علی صلی و سلام سے جناب اولا آدھو گی جو ولہو سید خطاو سید ان کو یا انسان یلی گسار امی کمی چورت مدی من گونا آنگو دبار سانیو بناو سنیو سکو انتیسی آگس ومن سنسون کلب استان سک ماز فولاش کوتا سیا آشبا امی کلائی کیا چھو اس سیوی دور کم سید گئی پر مو جناب رسول اکرم پر مو بس سبو توب در دربار ذاتی پاکی حضرت اللہ جل شانو جل ذکرہو ایشو چاہنیت میانی خطر عبرت آوائی طرمت بیان جناب نبی پاک علیہ السلام یا سوز کن سفید نورانی یہ نورانی کن تی سپس سیئی مستم دی بس سبب کیا بانیو چاہنیت میانی وانا یہ چاہیت اللہ مزدی شانی ذات پاکی حضرت اللہ جل ام بچو بیان کرن ذات پاکی حضرت بے اپنی شانیتی گزر بوجود ان الصفا والمروه من شعائر الله فمن حج البيت او اعتمر فلا جناح عليه دبن صفات مروات شو کمو مز گاز نشانی اللہ تعالی سے نشانی سبب کیا بنیوس وجہ کیا بنیوس ام سات حکم او کرنا حضرت ابراہیم نور نظر للعطا پر ذات پاکی حضرت خوز حضرت اسماعیل حکم آو کرنے ابراہیم علیہ السلام مہنگ باز چھوٹا ہے پوز مطمئن اکنی پکن موزو شیط ویر باز فرماوان شیط اللہ باز فرماوان شیط کام مگر زیاد متفق سے شیط سمری مبارک سیدنا ابراہیم مہنگ یس اولاد حضرت اللہ جل شان و جل ذکر اول یہ اولاد حکم شکر ذات باقی حضرت اللہ اختلن بنن گرواج بیتلن یہ اولاد امتراو فنن شای امتراو دنوائی سہراس مستراو ابراہیم علیہ نبی علیہ السلام دنوینی تلن پنی گرواج جتا پنی اولاد اس میں میں کیا سی یوتا نور نظر اوی من مگ پڑھنے ایم پرن مال ایم پرن جان ایم پرن وقت ایم پرن سوری اس کو مت کمی خطر ہے وقف ذات پاک حضرت اللہ جل شان للہ یت خاطر یس پت سو قدم ترائے سو چھ آیت اللہ سچ خدا اس نے نشانی یعنی سوری چھ للہ یت خاطر یہ چھ خدا اس نے چون تہ تم مطابق چون تہ تم مطابق وتن تہ تم مطابق بہن تہ تم مطابق یہ مطابق بیان کے ذات پاک حضرت اللہ سہراس مستراو کیم دروے کس کس دراو حضرت ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام المختصر پر ایم نیم دروے کو ترین ارے واپس دراو سیدنا ابراہیم علیہ نبی نا حاجرہ والا نا شیعتی قیام کرن فرمون اس یوئی چھو حکم از طرف ذات پاکی حضرت اللہ جل دعا کر حضرت ابراہیم علیہ نبی نا علیہ السلام دعا کر اندر دربار ذات پاکی حضرت اللہ جل شان تو ہم ساتھ کیا کیفیت آسی کہ مجھ نوری نظر پنن الگ کرن پرنگر واجن الگ تراؤن اور سونات اس کو کم سے نمرے اندر آس
بيتراوين أمي آي كمي آي دعا قرن دعا قرن تمي آي بيسر و سامن هنس حال قسمت راوين سهر آسمان بيسر و سامن هنس حال قسمت نطلمت کھنجن سي نطلمت باقی کان چیز سي آبن سي توين قسم قرقين سي بس اللہ تعالیٰ سنجس حکم اس اوه چور رب العالمين حض واضح بیان کرن حض عظمت قرآن پاک سندر کیا وذکر فی الکتاب ابراہیم انه کان صدیقا نبیا تلایت کتاب کھولیو کس کتاب قرآن مجید بگیوز تھوڑا قوم اپا مطلی ایتن پر جایا ہے سو بے دن آج بگیو تھوڑا سب کرو برابر سننا لائکا یا رسول الله صلى الله عليك يا رسول الله رب العالمين کیا ورانی میون پاک باز کرو یاد کاتمز ترا قرآن مجید کونیو سلام انہوں نے جاج پاک کر ونیا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وذکر فی الکتاب ابراہیم انه کان صدیقا نبیا یوسف جور نبی اوس یوسف فرما بردار نبی اوس یوسف مانر و نبی اوس یسمع حکم کو داد گرن سر خام انس ابراہیم علی نبی نانی سنات و سلام بے شای رب یہ میائی بیان فرماون اذ قول لہو ربو اسلم یل میاون مس پنن سر مبارد جکاو یل میاون مس میان بابت جکاو پنن سر ابراہیم علیہ السلام کیا دل جواب ہڑ جو تر واپس جواب اسلم تو لی رب العالمین حق مگنا وقت مقام اس ابراہیم اتنا وقت مقام اس ابراہیم عطا پت کیا دو بن ملکل ابن ملکو میا چھو چور متپنن دوس یا صاحب مرتب دیم خلیل اللہ ملکا یب گمانس شاید اس ملکو مز کا معزز فرشت یس مانی برور دیگار ایگو خلیل اللہ خبر جبریل ماش خبر میکائل ماش خبر اسرائیل ماش خبر اسرافیل ماش ملکو نانا ایمو مز ما چھنکا خبر سابق انبیاء مز ماش نانا میا چھم خلیل حضرت ابراہیم مرتب چھن سہل اتھائی میلان کی پانس نمازی از گوب گسن تس کس مرتب دی اشتر ونکن پانس مسلمان ونس لائک کی مومن ونس لائک کی مومن کو چھک سو پانس نہ آو دیو لفظ مسلمان چھو سیونا لفظ مسلمان پانس چھن مسلمان ونس لائک زیو تی اپس ات تی غلط خور تی غلط خیال تی غلط تقوی تی کہین کنے شائن نمائی سمن فرصت زہد رکنے تقوی نکنے یس عمل کرو تتمز ریا یکیسا صدق کرو تتمز ریا یکیسا خارات کرو تتمز ریا سونی حجاج کرام حج گسن اللہ تعالی بچین اللہ تعالی بچین اللہ تعالی بچین الا ما شاء اللہ ربا بناو سامید حج حج مبرور سونی خطا کرما یہ نہ سوچان اس کو دولت ہت گسن اچھا میں ان کا سمجھ جوان آخری کت چھ بہت سیت کر الغرض یم کت تر کم ابراہیم علیہ السلام عظمت کر میں اکی مبارک سے تھوڑا بہت بیان چھ موضوع واریہ طویل الغرض ات تل دشت مبارک نیران نیران وین تم نے ربنا انی اسکات من ذریتی بواد غیر ذی ذرع خدایو اس توکل کا اتمان ہے اس توکل اس اگر لین دین کا معاملہ سودا اس بروکن مال اس باقی چیز اس اشن تک پر توکل اس ام شرک کا ساز و سامان بروکن اگر ام بروکن ایسا کام میو دبس خدایا یت کر برکت اج چھن بروکن کی توکل تو چھڑسی تدبیر چھ کریں محنت چھ کریں
كوم چھکارن فإذا أزمت فتوكل على الله اراد كور پت گش توکل کرن اچھا سمجھ جوان کاروبار کریو نا اراد کر نا کاروبار اور توکل کے مسے ام پتن کیا چھو ونن ابراہیم علیہ الصلوۃ والسلام دبان چھس بینیاس خدایا زریعت مراد گو حضرت اسماعیل علیہ السلام و سلام اچھنا گوڑ لکوی فرزت ابراہیم علیہ السلام ای ربا میترائی مئیم یتوادی مز نظر دیس ابراہیم علیہ السلام کھنچنو کاسن کانچی زبوزن کے دبنس یتوادی مز ترائیم مگر یچھن زیزر یچھن کنجائی نظر گسا وقال لك ان تتعلم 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 ان اسی اوتر چھ ورمت اڑ چھ کُلن مز بند کین تہ من وتا رزق تو تہ چھ کُلس دل تلن ام تل چھ نیران یمن کس رزق وات نا پرور دی یش توکل اس نا وان مگر سبق انسان کیا واٹ واز دبن پرور دی گارا گوٹش کات گوس وانن یم چھ ازخ یم گیس نہ پھاک دا علی مارن او چھ اولاد والو تربیت کیا گیس اس دب یل دے مول سی اس اولاد اس کتا What is God? What is God? Oh, Rabbana li yuqimu salah Khudaya ima banai zek banin ibadat karan war Ima banai zek namaz guza Kya is? Yutno baga meri zuriyat aska ogushtun يتنا بغا كوان يا دو ابراهيم عليه الصلاه والسلام يس خدا يل دو اولاد مگر عبادت روز اس نے یاد کی مگر نماز روز اس نے یاد کی مگر رب سو شکر روز اس نے یاد کی ینا بغا تی ونم کا یتنی میون ذریت بن داغ دار کس مسلمان اس کو خیال دس مسلمان اس کو خیال مسلمانی کو اس کو داغ لگن اشد موس دس مسلمان اس کو خیال سونس اسلام اس کو اس کو داغ لگن تیل کیا اگر انسان اس یہ خیال آس ایک نے قضا بسید ایک نے ابزور اس تھی کیا اس امیش پتہ ابو سو اسلام اس میں خیلی اسلام کی جبیل اس لگی داغ اگر با ابزور بنی اس میں نے کیا امتی رسول کریم صلی اللہ علیہ وسلم میں ما کری کام پگا گھل میں ما کری کام پگا شکو گھر ما ونیم سو چک تمیس پیغمبر سن امتی یم نزدہ اپوز شو ونمت یم ونمت چو الکذابو لا امتی ابزور چون میانی امت مز چو زریت اس آت گو سن داغ لگن گوڑنک دعا کیا ونس یہ بنائی زین انشاءاللہ موضوع پاک امرو بے جمعہ وقت گو شسان مختصر وقت آوئی تو شون بر وقت یوان کی تو پات چکیاں اہم گزر شد آسان اللہ تعالی جن ونیت بجرت عمل کرنو توفیق امیق دیم اس انشاءاللہ کرو بری جمعہ بیان